بسم الله الرحمن الرحیم الف لام میم پمانے اللہ پوئیگی تنزیل الکتاب نازل دل دی کتاب دی لا ریب فیہ نشتر شک بدے کے من رب العالمین دا طرفا دا رب دا مخلوقات نام ام یقولون افتراہو ویا وائی دی جو کڑی دی دزاننا بل والحق بلکہ دا دے حق من ربکا دا طرف دا ربستانا لتنذر قوما دی دا پارا چویر اغا قوم لرا ما اتاهم من نذیرن چه ندر آغل دیتا سوکیرا ان کے من قبل کا مخکستانا لعلهم یعتدون دید پاراج دی پسمل عرشیم اللہ اللذی اللہ غزات دے خلق السماوات والارض چه پیدا کردی اسمانونا عظمکی وما بینهما وغچ دی پمزدی کی فی ستت ایام پشپگو رزو کے ثم استوى علی العرش بیا برابر شپارش باندی ما لکم من دونی من ولی نشد تاسو لرا ما سوا دا اللہ نسوک دوستا ولا شفین او نشپارسی افلا تتذکرون آیات تاسو پن اخلی یدبر الامر انتظام کئی دا کارونو من السمائی دبرنا الالارض دا اسماننا الالارض ازمکتا ثم یارجو الیہ بیاخیجی اللہ تا فی یوم پاغرز کی کان مقدارو چه دا انداز داغی الف سنت زرکالا مما داغ سنا تعدون چشمیر کوئی تاسو